صدیق صاحب کے نام ہے، جو ظفر صاحب ہے، صاحب پٹی صاحب ہے، اشفاق قریشی صاحب ہے، رمضان صاحب ہے، محمود صاحب کے ملنے پہ کلر سے ادھر ٹیم محنت کرو اچھے ہیں تو آپ لوگ بیڈ لک بہت بیڈ لک کوئی ٹرائی ਕੋਈ ਵਾਰੀ ਉਸ ਮੋਟਰਸਾਈਕਲ ਆਮ ਦੱਸਣਾ ਸਰ ਮਿਲਣਾ ਜਿੰਨਾ ਵਾ ਸਰ ਇਹਨਾਂ ਦੇ ਆੜੇ ਵਾ ਬੱਚਾ ਪਿਆ ਚੁੱਕੇ ਹੋਏ ਫਿਰ ਰਿਪੇਅਰ ਲੱਗੇ ਇਸ ਤਸਵੀਰ Thank you.
Come here.